амри президент барои пешгирӣ аз коронавирус. Дастур ба прокурори генералӣ ва Расулзода. Раиси ҷумҳурии Тоҷикистон Эмомали Раҳмон бо содир намудани як амр роҳбарони тамоми вазорату идораҳо, прокурори генералӣ ва роҳбарони воҳидҳои сохтори дахлдори дастгоҳи иҷроияи президентро вазифадор кардааст, то чораҳои зидди эпидемикиро пурзур кунанд. мутобиқи амри президенти Тоҷикистон аз 18 марти соли 2020 бо мақсади амалӣ намудани чораҳои зидди эпидемикӣ барои пешгирӣ, интиқол ва пайдоиши сирояти нави коронавирус COVID-19 дар Тоҷикистон ситоди ҷумҳуриявӣ оид ба пурзур намудани чораҳои зидди эпидемикӣ таъсис дода шуд. роҳбарии ситод ба зиммаи сарвазири Тоҷикистон Қоҳир Расулзода вогузор шудааст, хабар медиҳад Амид Ховар. طبق بند دیگری امر پرزیدنت هیئت ستاد جمهوریوی که با آن راهبران تمام وزارت و اداره‌های کشور، کاتب شورای امنیت، پروکورور گنرالی، راهبران واحدهای ساختار داخلدار دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان، اینچنین راهبران برق تاجیک مطلوبات DDTT و دیگران شاملند تصدیق گردید آمده است. در خبرنامه امامعلی رحمان به ستاد جمهوریوی دستور داده است که نقشه چاره‌بینی‌ها را باید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیکی برای پیشگیری انتقال و پیدایش سرایت کرونا نو تهیه و تصدیق کرده اجرای آن را تأمین نماید. پرزیدنت تاجیکستان به وزارت و اداره‌ها و مقامات اجرایی محلی حاکمیت دولتی سپارش داده شده است که متناسباً ستادهای داخلی اداروی و ستادهای محلی را برای پرزور نمودن چاره‌های سانیتاری و ضد اپیدمیکی تأسیس دهند. شنوندگان عزیز، تشکر که طول این وقت با ما بودید و این بود خبری که طول این دقیقه پیشکش شما کردیم.